جاب آسن، جیکے پڑھیل لکھیل ہن، اوہ اپݨی نا سی وی تیار کر رکھن۔ میں تھی ڳیا اتھاں گم، ہݨ میکوں ڳلی وسر ڳئی ہلی جیڑھا۔ A few moments later. السلام علیکم guys, welcome to my new vlog. Hello guys, my new vlog. Please to channel my Sukkarpara, Sukkarpara, Sukkarpa, Sukkarpa. میں فراز احمد، تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل فراز احمد۔ اڄ تساں ݙیکھدے پئے ہوسو میں عجیب جگہ تے آ ڳیا، نویں جگہ تے آ ڳیا۔ جی ہاں، بالکل میں نویں جگہ تے آیا ہاں۔ میں اتھاں آیا ہاں کراچی، جاب دے لا آیا ہم، پر جاب جتھاں ونڄݨا بنگلے تے، اتھاں ہی جاب کان لڳی۔ انہاں کوں کھپدا پیا فل کک، مطلب بورچی دا کم چھوکرے کوں مطلب فل آوݨ کھپے ہا۔ میکوں بورچی دا کم آندا کونی ہے کو، ایندے کرے میں ڳیا ہم ٹرائی ݙیوݨ، پر میرا کم کون تھیا اتھیں۔ انہاں فل کک کھپدا پیا، میں کک کونی ہاں۔ ایندے کرے ہݨ میں اتھاں رات رہیا ہم دوست کنے بنگلے تے، رہائش اتھاں کیتی ڈیفنس اچ۔ ہݨ ویندا پیا ہاں چکر تے دوستاں نوں، دوست یار ہن، پہلوں اتھاں کم کر ڳیا ہاں میں ڈیفنس اچ۔ تے انہیں دوستاں نال ملاقات کرݨ دے لا ویندے پئے۔ ائیں اے ݙیکھو تساں ڈیفنس، اے ݙیکھو ڈیفنس دا علاقہ ہے، پارک ٹھہے ہوئے شام دے وقت، جیکے کم کار والے ماݨھو ہن، او ریسٹ کرݨ دے لا اتھاں آندے۔ ݙیکھدے ہو۔ اے ݙیہدے پئے تساں ڈیفنس دی خوبصورتی ہے۔ اتھاں جیڑھا ہے نا، سکون ودھیک ہے، ایندے کرے میکوں علاقہ جام پسند ہے۔ ائیں اتھاں جیڑھا ہے نا، ماݨھو گم بھی نہیں تھی سڳدا ہرو بھرو۔ ائیں چوری ڈکیتی جیکا ہوندی ہے، اها به اتھاں ڪم ہے جام حد تائين۔ اتھاں جيڪو نيو الائچي والا علائقو آهي نه، اتي ته اتني چوري ڊڪيتي آهي نه، مان تسان کي ڪيا ٻڌاوان۔ بندا پريشان، ڳلي اچ موبائل ڪونهي هلا سگهندا، ايتري اتي چوري ڊڪيتي آهي۔ مان 2 سال اتي ڪم ڪيتا آهي، ۽ اتان سال کن ڊفينس اچ به مان ڪم ڪيتا آهي۔ پر ڊفينس دا علائقو آهي نه جيڙا، ٻهون زياده خوبصورت۔ اے ݙیکھدے پئے ہو، فیز 2 ہے ڈیفنس۔ اے سامہوں ابوبکر مسجد آندی پئی، اے ݙیکھ سڳو تساں۔ ہلے میں ویندا پیاں، میرا دوست ہے نا جیڑھا، او جتھاں کم کریندا ہے نا، انہیں ساڳے مالک دا بنگلہ ہے خالی پئل۔ میں اتھے ویندا پیا ہاں، اتھے ݙینہہ دا اتھے رہساں، رات دا میں دوست کنے ہم ملے۔ یار، میری جاب کان لڳی، تھوڑی پریشانی ہے، پر پریشانی اتنی بھی کانی ہے کا جاب مل ویسی کہ ڈھونڈی کتھاں نہ کتھاں۔ سب کنے ودھیک مسئلہ جیکو ہوندا نا کراچی آوݨ دے پچھے رہائش دا مسئلہ ہوندا ہے۔ رہائش دا میرا کوئی ایشو کونی، کوئی رہائش تے میرے دوست یار بھی ہن، کجھ رشتہ دار بھی ہن، رہائش دا اتھاں کوئی بھی ایشو کونی میرے لا۔ باقی اتھاں میں کل فارم بھروا آیا ہکڑی جگہ تے، روزگار جیکو مطلب جاب وغیرہ ݙیندے نا، جاب اتھے آندے رہندے۔ اتھے میں فارم بھروا آیا، اگر اڄ دے اڄ جاب نکل آئی تے میکوں اڄ مل ویسی ہلی، اگر نہیں تے ہکڑا ݙو ݙینہہ میں اتھاں رہساں، ہک ݙو ݙینہہ تائیں میکوں جاب مل ویسی ہلی، ٹینشن کانی ہوگا۔ یہ دیکھتے ہو کتنا خوبصورت علاقہ ہے ڈیفنس۔ میکوں ٻہوں زیادہ پسند ہے ڈیفنس بھائی۔ جیویں ڈیفنس اچ کم کرݨ دے لا آیا نا، دل آکھیندے ٻئے پاسے کم نہ کراں، بس ڈیفنس، ڈیفنس۔ سب کنے مین جیکا ڳالھ ہے نا، اتھاں ڈکیتی کانی ہے، ڈکیتی ہے پر بالکل کم نہ ہوݨ دے برابر ہے۔ ایندے کرے میکوں علاقہ جام پسند ہے۔ اتھاں یار میں کم کرنا ہم نیو کراچی اچ، اتھاں ہی موبائل ڳلی اچ ہلا کون سڳدا ہم۔ ایندے کرے میکوں جام پریشانی تھیندی ہے نا، ایندے کرے میں نا ہݨ اہڑا علاقے اچ ہووے جتھاں ماݨھو موبائل تاں ہلا سڳے۔ ہݨ ݙیکھدے ہوئے اتھاں روڈ تے بالکل سرعام میں موبائل چاہیندا، ولاگ ٹھہیندا پیا، میکوں کیر آکھݨ والا کونی ہے کو، ݙیکھدے پئے ہو۔ ایں ڳالھ دے کرے بس میں اتھے نیو کراچی کم نہیں کرنا۔ باقی نیو کراچی بھی تنخواہ سٹھی، ماشاءاللہ پگار مطلب سٹھی ٹھاک، ٹھیک ٹھاک، پر سکون جیڑھا کونی ہے بندہ، او پیسے او کیا کریسی؟ پیسہ بھلے گھٹ ہووے پر سکون تاں ہووے۔ ہݨ میں پڄ ڳیا ہاں ڈیفنس موڑ تے۔ سامہوں ݙیکھدے ہو تساں، اے گولڈ مارک شاپنگ مال ہے۔ اتھاں بالکل رعایت لا کپڑے ملدن، مطلب کپڑے ٻیاں وی چیزاں ہوندین۔ شاپنگ مال ہے، ایویں سمجھ گھنو مڈل کلاس they ماݨھو، انہیں دے لا اتھاں باہر رعایت مطلب چیزاں ملدن۔ ائیں جیڑھے امیر ہن، ڈیفنس دے رہݨ والے، انہیں کوں کا پرواہ کائنی ہے، پر اوں حساب کراچی دے حساب نال میں آکھیندا پیاں تساں کوں، تے ایں جگہ تے نا تساں کوں بالکل رعایت آلی چیزاں ملسن۔ اتھاں میں کم کرنا، ڈیفنس موڑ تے روزانہ میݙا آوݨ تھیندا۔ میں اتھاں تھوڑا کم کار ہے، ایندے کرے میں اتھاں آ ڳیا، نہ تے میکوں ونڄݨا ٻئے پاسے فیز 2 وچ ونڄݨا ہے۔ پر ہݨ میں سامہوں فیز 1 وچ آ ویساں، روڈ کراس کرساں، فیز 1 وچ آ ویساں۔ اتھاں جگہ سب کنے ودھیک مشکلات آندی ہے نا، او آندی ہے روڈ کراس کرݨ دے، کیونکہ جیویں سگنل کھلدا ہے نا، اسپیڈ لڳا تے آوݨ لڳ ویندے نے، ایندے کرے جام مشکلات تھیندی۔ ݙیکھدے پئے ہو کتنی اسپیڈ ہے گاݙیاں آندے۔ اے ݙیکھسو تساں سامہوں گولڈ مارک تے میں پڄی آیا۔ اے ڈی ایچ اے والے کم کریندے پئے، ہیٹھ گٹر نالے ٹھہویندے پئے۔ ݙیکھدے پئے تساں۔ ہݨ ایندے متھوں روڈ ٹھہسی، ڈبل روڈ۔ اے ݙیکھو، اے شاپنگ مال ہے، گولڈ مارک۔ میکوں او سامہوں بلڈنگ ݙکھیندے پئے نا، اتھے میکوں تھوڑا کم ہے۔ اتھے تھی ول میں واپسی ویساں اپݨے فیز 2 وچ، میݙے دوست کنے۔ اتھے ہی بنگلہ خالی پیا تھا، اتھے ہی تھوڑا آرام وی کریسوں، اتھے ہی سڄا ݙینہہ اڄ اتھے ہی گزریسوں۔ اے ݙیکھو، اتھاں ڈھیر سارے کبوتر ہن، ݙیکھو کیاں کھاندے پئن۔ تساں کوں آکھیا نا یار، اتھاں روڈ کرݨ دی جام تکلیف تھیندی ہے، ایندے کرے میں ہلے روڈ کنے فلائنگ کریندے ہاں۔ روڈ دے اوپر جو کراس کریندے ہاں، ݙیکھو کتنا خوبصورت ویو ہے، ݙیکھ سڳدے ہو۔ اے ݙیکھو ٹریفک کیݙی ہے، اتنی ٹریفک چوں روڈ کراس کرݨ کیݙا مشکل ہوندا، تساں آپ سوچ گھنو۔ ݙیکھو کتنی ٹریفک ہے روڈ تے۔ اے ݙیکھو ایں پاسوں بھی ہے، ݙیکھو کتنی ٹریفک ہے۔ اے سامہوں ݙیکھو ڈیفنس موڑ۔ ہاں بھائی، کراچی، کراچی۔ میکوں جیڑھا ہے نا، او بلڈنگ ݙیکھدے پئے تساں، او جیڑھی وݙی بلڈنگ نظر آندی پئی نا، اتھے تھوڑا کم آ، آفس تے ونڄݨا، جتھاں میں تہاکوں آکھیا نا فارم بھروا آیا، میکوں اتھے ونڄݨا، میں فارم بھروا تے آ چکا آیا۔ ہݨ او فارم تے کل ہی بھروا چھڑیا ہم، پر تھوڑا کم کار دے حساب نال، مطلب اتھے ونڄݨا، چکاس دے لا کوئی ڈیوٹی آئی ہے یا نہ۔ انہاں میکوں واٹس ایپ گروپ ݙے چھڑیا، اگر کوئی جاب آ ویسی نا، میکوں واٹس ایپ تے وائس کریسن، یا آکھسن تساں آفس تے آ ونڄو۔ آفس توں ویجھی ہے، قریب ہے، میں آ ویساں، اتھوں کوئی مشکل ڳالھ کائنی ہیگا۔ اے ݙیکھدے پئے تساں، اے شاپنگ مال ہے، صائمہ شاپنگ مال۔ اے ݙیکھو، اے تیار تھیندا پیا، کجھ ݙینہاں تیار تھی ویسی، اتھاں ڈھیر سارے جاب آسن، جیکے پڑھے لکھے ہن، او اپݨی نا سی وی تیار کر رکھن۔ اگر میں اتھاں ہوساں، تساں نال کانٹیکٹ لازمی کریساں، میرے یوٹیوب چینل تے تساں کمنٹ کرے، میں تساں کوں ٻدھیساں، اتھاں ڈھیر سارا جاب آسن۔ ہݨ تقریباً 2 مہینے دے اندر اے جیکو نا مال تیار تھی ویسی ہے۔ بس کلر دا کم رہ ڳئے، کلر ہلدا پئے، ٹھیک ہے نا۔ کجھ ݙینہاں اچ شاپنگ مال سٹارٹ تھی ویسی ہے۔ اگر تساں اتھاں جاب کرݨی ہووے نا، سی وی اپݨی تیار کر رکھو، میں تساں ٻدھا چھڑساں، انفارم کر چھڑساں، تساں آوے اتھاں اپݨی سی وی جمع کراوے یا مینوں سینڈ کر چھڑے، میں اتھاں جمع کر چھڑساں۔ اگر تساں جاب مل ڳئی نا، تساݙے مزے مزے ہوسن اتھاں کراچی اچ۔ میں ہکڑی ڳالھ تساں ٻدھاواں، میں تھی ڳیا اتھاں گم، ہݨ میکوں ڳلی وسر ڳئی ہلی، جیڑھا دوست دے بنگلے تے ونڄݨا نا، او ڳلی ڳئی ہے میکوں وسر، ہݨ میں کیویں ونڄاں؟ ہݨ میں کیا کراں یار، میکوں سمجھ نہیں آندی۔ میں تساں کوں ٻدھینداں، اگر تساں گم تھی ونڄو نا ڈیفنس دے اندر اچ، تساں کوں کیا کرݨا ہے؟ ہݨ تساں کوں پچھݨا ہے دوست کنے ایڈریس، ڳلی نمبر ائیں بنگلہ نمبر۔ میں دوست کنے پچھا کر گھدا، ہݨ میں تساں کوں ٻدھینداں، او تساں کوں کیویں خبر پوسی ڳلی نمبر کیڑھی ہے، ائیں بنگلہ نمبر کیڑھا ہے، ائیں او کیڑھی ڳلی اچ ہے۔ ݙیکھدے پئے ہو، اے ایں تے لکھیل ہے فرسٹ اسٹریٹ، اے ݙیکھدے پئے ہو نا، ہݨ ایں چ لکھیل ہے LH VB کنے 2B 3B، مطلب اے بنگلے نمبر ہن، VB، 20 نمبر بنگلہ، 2 نمبر بنگلہ، اے سب بنگلے اتھاں ہی ہوسن، 25، 23B کنے وٹھو 25B تائیں، ٹھیک ہے نا۔ ہݨ میکوں ونڄݨا ہے 17B تے، ٹھیک ہے نا۔ او ہݨ ایں ڳلی چ آندا پیا، فرسٹ اسٹریٹ لکھیا پیا نا، میکوں دوست ٻدھایا، ہݨ میں فرسٹ اسٹریٹ وچ ویندا پیا، ائیں اڳوں لازمی 17B آسی، میکوں ایں بنگلے تے ونڄݨا ہے۔ فائنلی میں پڄ چکا ہاں اپݨے مقام تے، بنگلے تے، جتھاں میکوں ونڄݨا۔ اے سامہوں 17 نمبر بنگلہ ہے، اے ݙیکھو 19 نمبر بنگلہ ہے پچھوں، اے 19 نمبر بنگلہ ہے۔ اے جیڑھا ہے ݙیکھو 17 نمبر بنگلہ ہے، میں پڄ چکا ہاں۔ اے ݙیکھو، ایندے لکھیل بھی ہے، اے ݙیکھو 17 بھی لکھیل ہے۔ اتھاں میں دوست کوں، اے ݙیکھو 17 بی، ہر بنگلے تے لکھیل ہوندا بنگلہ نمبر۔ اتھاں گم تھیوݨ دا کوئی بھی چانس کوئی۔ تو بھائی فائنلی میں اپݨی منزل تے پڄ ڳیا ہاں۔ اگر تساں ویڈیو پسند آوے، لائک کرو، شیئر کرو، چینل کوں ضرور سبسکرائب کرو۔ شکریہ، ملسوں ہکڑی نئی ویڈیو لڳ۔